تاجیکان در آینه تاریخ. صحیفه تاجیکان در آینه تاریخ از روی اثر پیشوای ملت محترم امام علی رحمان تهیه می گردد. تاریخ را برای آن می آموزیم که از سرگذشت پر افتخار و عبرت آموز نیاگان آگاه شویم، سبق گیریم و این دانش ها را در ترتیب دادن نقشه معینی رشد امروز و فردای دولت و ملت کاربست نماییم. صحیفه تاجیکان در آینه تاریخ را از موضوع روح جاودانه باختر و بخش حیات بخش ادامه می دهیم. در حدود آن چند جای آثار خرابه یک چند بنا هویداست. این خرابه ها نیز دیوارهای سنگی دارند. در حدود شهرک جزئی پای ستون و نقش دیوار اینچنین قسمی هیکل ها هر جا پراکنده اند. در یک جای تقریباً در مرکز شهرچه تنه ستون پرداز یافته از آهک سنگ واقع است. تخمین کردن ممکن است که این خرابه های همان میل است که بنابر معلومات سرچشمه ها یکی از عبورگاه های بزرگ آمو حساب می یافت. راهی که از مرکز آسیای میانه قد ساحل راست وحش طول می کشید در حدود این عبورگاه خاتمه می یافت. قلعه تخت قباد که با تخت سنگین یک جا بود حدود این عبورگاه را حفظ می کرد. در عرفیت باستانشناسان را بیهوده کشافان تاریخ و نخست محققان تمدن بشری نگفتند. اسرار خزینه امودریا و کشادن پهلوهای نو تمدن باختر قدیم به باستانشناسان الهام تازه می بخشید. چند نگذشته سالهای 1950 1951 هیئت باستانشناسی قبادیان با سروری دیاکنوف در خرابه های شهرستان کیقوبادشاه و تخت قباد در ناحیه قبادیان ولایت کنونی ختلان با حفریات باستانشناسی آغاز نمودند. شهرستان کیقوبادشاه دارای باقی مانده های دیوار ولنگار قلعه بود که هنگام حفریات معلوم شد پهنی این دیوار بعضاً تا 4 متر می رسد. دیوار قلعه کیقوبادشاه استحکام مستحکم دو قبته بوده. دیوار بیرونیش را نسبت به دیوار داخلی غفستر و استوارتر ساخته بودند. در میان این دیواره ها فاصله جای داشت که بعضاً به 2 متر رسیده چون گذرگاه بالایش پوشیده و راه بیخطری رفت و آی آدمان خدمت میکرد. هنگام پیش آمدن خطر و هجوم دشمنان این گذرگاه بالاپوش به محلها و موضعهای گوناگون شهرستان راهنمایی میکرد. شهرستان شکلی راستگونجه داشته از 4 سمت آن 4 دروازه نچندان بزرگ استوار برای راههای کلان داخل و خارج کشور گشاده میشد. در بالای دیوارهای شهرستان کنگره‌های قوی و تیرکش‌های موافق ساخته بودند که از بلندی افکندن تیرها و بازداشتن حمله دشمنان را خیلی آسان میکرد. استحکام دیوارها را برج‌های مدافعوی و دیدبانی احاطه نموده قدرت مدافعوی شهرستان کیقوبادشاه را می افزودند. موافق شهادت باستانشناسان دیوارهای شهرستان کیقوبادشاه غیر از 16 برج کنجی باز 11 برج بیرونی و 9 برج داخلی داشت که هر کدام آنها اهمیت خاصه مدافعوی و وظیفه مهم استراتژی را به جا می آوردند. دروازه شمالی شهر نیز با برج‌های علاوگی دیدبانی که بیرون از شهر ساخته شده بودند احاطه شده برای بیخطری شهرستان و رفت و آی کاروانها از کشورهای دور و نزدیک مساعدت می نمودند. دیوار و برج‌های شهرستان کیقوبادشاه از پاخسه و خشت خام بنا یافته در طول سالهای دراز چندین بار تعمیر گردیده است. ترتیب بنیاد شهرستان کیقوبادشاه دیوارهای استواری راستگونجه، تناسب میان برج‌ها و جایگیرشوی دروازه‌ها، شکل موزون عمارت و انشاءات‌های شهر، ترتیب و نظام خاصه کوچه‌ها از درجه بلند صنعت معماری، انکشاف تمدن، نظام خاصه دولتداری و شهرداری باختر قدیم شهادت می‌دهند. هنگام حفریات خرابه‌های کیقوبادشاه
тангаҳои нуқрагину тиллоӣ, шикастапораҳои зарфиёти сафолин ва дигар ашёҳои рӯзгор ба даст омаданд, ки бештарини онҳо ба давраи давлатдории кушониён мансубанд. бозёфти аз ҳама аҷиб ва ҳайратангез ҷоми бузурги тиллоиест, ки дар як рӯяи он шоҳи кушонӣ бо ҷавшани дарози ҷангӣ ва кӯлоҳи нуктез тасвир ёфта, дар рӯяи дигараш олиҳаи бараҳнае муҷассам гардидааст. олиҳа дасти росташро сӯи қурбонгоҳи ибодатхона ёзонида, сешохаи тездандоне бар дасти чап дорад ва дар таҳти сешоха ҷисми барзагов нақш баста. навиштаҷоти охшо бо хати юнонии аҳди кушониён низ дар ҳамин рӯяи ҷом сабт шудааст, ки ба олиҳаи дарёи ваҳш будани зан далолат мекунад. вале ин ҷоми тиллоӣ ба давраҳои нисбатан дертари сарзамини бохтар, аҳди кушониён тааллуқ дошта, муаммои баъзе маснуоти хазинаи амударёро, ки 5-6 аср муқаддам офарида шуда буданд, кушода наметавонист. дар пеши бостоншиносон боз ҳафриёти харобаҳои тахти Қубод меистад, ки он дар соҳили рости Ому воқеъ буда, ба мавзеи ёфташудаи хазинаи амударё, ки сарчашмаҳо тасвир мекарданд, монандӣ дошт. харобаҳои тахти Қубод ба харобаҳои Кейқубодшоҳ зоҳиран шабоҳат дошта бошад ҳам, зимни ҳафриёт маълум шуд, ки он димнаи росткунҷаи начандон бузургест, ки аз кӯҳандиз ва бошишгоҳи начандон калони атрофи он иборат аст. бостоншиносон аз харобаҳои тахти Қубод маснуоти гуногуни сафолӣ, оташдонҳои кӯлолӣ, пойсутунҳои сангӣ ва дигар ашёҳо пайдо намуданд, ки ғолибан ба давраи атиқа мансубанд. тахмину гумонҳои олимон дар бобати он, ки эҳтимол хазинаи амударё аз харобаҳои тахти Қубод ёфт шуда бошад, натиҷаи дилхоҳ надоданд. собит гардид, ки тахти Қубод қалъаи мудофиавӣ буда, гузаргоҳи дарёи Омуро аз ҳуҷуми аҷнабиён нигоҳ медоштааст. саҳифаи тоҷикон дар оинаи таърихро дар мавзӯи рӯҳи ҷовидонаи бохтар ва вахши ҳаётбахш метавонед аз барномаи Субҳи Тоҷикистон рӯзи чоршанбе тамошо кунед.